الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی احتجاجی جلسہ ءِ شریکیں عزیزیں براتاں، نوجواناں، کماشاں، ماہیگیراں، گوشی حق دو تحریک ءِ سنگت، جہدکار و ماہیگیر دمبرتگاں۔ شما دمبرتگے؟ مئے تحریک مرچی احتجاجی جلسہ ہما ٹرالر مافیا کہ مئے دریایا تاراج کنگا ایں، پدا اتکا۔ پدا اے ٹرالر مافیا آرگ بیتگاں، مئے دریائے تاراج کنگا، مئے بحر بلوچ ءَ برباد کنگا۔ صوبائی حکومت او اے وزارت عبدالقدوس بیزنجو ءِ کرا ایں۔ وزارت فشریز عبدالقدوس بیزنجو ءِ کرا ایں۔ او ہمے وزارت پدا مئے دریایا تاراج کنگا ایں۔ قدوس بیزنجو کئے؟ حمل کلمتی ءِ سنگتے۔ قدوس ءِ جہاز ءَ کئے سوارے؟ اے ٹولہ، علی بابا 40 چور، اے 40 سال ءَ مسلط بو کہ ضلع گوادر ءِ سرا اے ٹولہ مسلط ایں۔ پدا اتکگا کہ ما دریایا تاراج کرے، بھتہ دیرے۔ بلے ما عزم ایں مئے 1.5 سال پیسر، 19 اگست 21 سنہ ما اے وعدہ کتا کہ ہما وعدہ تک ما آرام نہ نندیں، جب تک یک ٹرالرے مئے دریایا موجود بہ بی۔ یہ ٹرالر والے کون ہیں؟ میں پھر ان اداروں سے، حکومت والوں سے کہتا ہوں کہ تم کتنے کمزور ہو، تم کتنے مکڑی کے جالے ہو۔ سمندر کے اندر نیوی موجود ہے، PMSA موجود ہے، پتہ نہیں کتنے ادارے موجود ہیں کہ ہم سمندر کی حفاظت کریں گے۔ جب یہ ڈاکو، سمندری ڈاکو سمندر میں آ کر ہمارے ماہی گیروں کے معاشی قتل عام کر رہے ہیں، ایسے نیوی کی کوئی ہمیں ضرورت نہیں، ایسے PMS کی کوئی ضرورت نہیں، ایسے اداروں کی ہمیں کوئی ضرورت نہیں جو ہمارے سمندر کی حفاظت نہ کر سکے، جو ہمارے معاش کی حفاظت نہ کر سکے، جو ماہی گیروں کے معاش کا تحفظ نہ کر سکے۔ ایسا فورس، ایسا بزدل فورس ہمیں نہیں چاہیے۔ PMSA وہ تو بھتہ خور ادارہ ہے۔ ٹرالر والوں سے MS والے بھتہ لیتے ہیں، سمندر کے اندر ان کو بلاتے ہیں، بھتہ لیتے ہیں۔ دیکھیں، سمندر ہمارا گھر ہے، سمندر ہماری غیرت ہے، سمندر ہمارا معاش ہے۔ جو ہماری غیرت پر حملہ کرے گا، شریعت بھی، پاکستان کا آئین بھی ہمیں اجازت دیتا ہے کہ ہم اسلحہ اٹھائیں، ڈاکوؤں کا مقابلہ کریں۔ ہمیں آئین اجازت دیتا ہے کہ ہم اسلحہ اٹھائیں۔ باہر ہم مسلح جدوجہد نہیں کریں گے خشکی پر، لیکن سمندر کے اندر ہم مسلح جدوجہد کر سکتے ہیں۔ سمندر کی حفاظت کی خاطر، اپنے معاش کی حفاظت کی خاطر ہم انشاءاللہ اتنے بے غیرت نہیں ہیں بلوچ۔ بلوچ اپنے سرزمین کی، اپنے ساحل کی حفاظت کرنا جانتے ہیں، لیکن تم بزدلوں کو ہم موقع دے رہے ہیں، تمہیں موقع دے رہے ہیں، تمہیں چانس دے رہے ہیں، تمہیں موقع دے رہے ہیں کہ تم ہماری حفاظت، ساحل کی حفاظت کرتے ہو کہ نہیں کرتے؟ اے بدمعاش انی چیزے روچ پیسر جیونی ءَ پدا ٹرالر کہ اتکاں، فشریز والا راہ داتگ انت، برو ٹرالراں بگرے۔ فشریز والا شتگ انت ٹرالرانی گرگا۔ چارتگ بے ٹرالر مرچی باز انت۔ ہزاری، ہزاری، ہزاری گرا کتگ، 7 لکھ روپے گپتگ، واپس اتکگ۔ گپت راہ داتگ ٹرالر گرگا، گپتگ 7 لکھ روپی۔ کلمت ءَ پدا اتکگاں، چر ءَ پدا موجود آں، ہپترار ءَ پدا موجود آں، پسنی اورماڑہ ءَ پدا موجود آں۔ مئے تو غیرت ءَ چیلنج کنگا شما۔ حمل، ایشاں ہچ شک نہیں، حمل کلمتی آرگا ایں۔ تو ڈی سی ءَ بارے تبا بدلی کنا زمانہ۔ شکیل، ایکسین پبلک ہیلتھ، تئی سنگت، دوست، یار، بدلی بی، سئے روچ توکا تو واپس کاری ئے کہ قدوس بزنجو منی سنگت ایں۔ سئے روچ توکا پدا تو شکیلا کارے کہ منی سنگت کیا تبادلہ کتا۔ وقتی قدوس بزنجو تئی سنگت تبادلہ داشت کنے، تو ٹرالراں داشت کت نہ کنے۔ ٹرالراں اے دریائے ما تاراج کنگا، ایشاں داشت نہ کنے۔ انا، اے دارگی نہ۔ وتی لوگ دپا تقریر ایں، وتی لوگ گیٹ دپا تقریر ایں، ٹرالر وا پدا پیداک ایں، شرم بکا کمو۔ حکومت تئی، قدوس بزنجو سرا تیز تو ما کنے۔ حکومت تو ئے، آئی جہاز تو سوار ئے، آئی تاتا تو وپتگے، آئی لوگا تو وپتگے، آئی گوما سیر سپاٹا تو کنے۔ آ قدوس آئیتا تو گو آئی بس کتا شما دوئیں منائنے۔ ٹرالرا ما ببرے۔ ما برنے۔ قدوس بزنجو گوں وتی حکومت ءَ دست ءَ چست بکن۔ سجیں ادارہ دست ءَ چست بکناں۔ فشریز دست ءَ چست بکن۔ اے نیوی و ادارہ دست ءَ چست بکناں کہ مئے دست ءَ ٹرالر نہ باں۔ ما خدائے قسم ءَ وراں، یک ہفتگی توکا کڈانی ءَ بگر تک جیونی ءَ یک ٹرالرے بیت مارا پھانسی بکن۔ یک ٹرالرے بیت۔ دوبارہ مولانا، لیڈر ہمارا مولانا، مولانا، مولانا ہدایت الرحمان۔ فشریز ءِ انی ماہیگیر ءِ لیسن فیس شمے، شما روشا شمے گوما، شمے دشمن کیا؟ لیسن فیس بڑھائینتا جام کمالا۔ 50,000، 25,000، 30,000 لیسن فیس کتا، کتنتے نہ کتنتے؟ ما نشتے آرتا پدا انتہائی کم کتا کہ مئے طرفا چہ اے تجویزاں۔ انی ما شتگاں، قدوس بزنجو انکار کنگا ایں کہ فیسا کم کنگا نیلاں۔ قدوس بزنجو کئے؟ قدوس بزنجو کئے؟ گوشی ماہیگیرانی لیسن فیسا کم کنگا نیلاں۔ حمل جان کجے؟ کجے حمل جان؟ کجے حمل جان؟ تئی سنگت، تئی یار لیسن فیسا کم کنگا نیلگا ایں کہ ما کم نہ کنانے۔ شما گوما اکا دشمنی بیگا ایں۔ ماہیگیراں گوں اکا دشمنی کنگا آں۔ اے ظالم، اے ڈاکو، اے میر۔ بلے ما شما کہ یک جاگہ ایں، اتفاق ایں، وتی جدوجہد ءَ دیما برگا ایں۔ مارا یقین ایں وتی خداوند تعالی سرا۔ و شمئے جدوجہد، مات و گوارانی دعایانی سرا، انشاءاللہ، انشاءاللہ، مارا اے آزمائنگا ایں، رواں کایاں، بلکہ مارا کلاگ دیرگا ایں کہ شما پدا پیداک ایں، پدا روگا ایں، پدا پیداک ایں۔ اشانا ما راہ دئیں، وتی دریایا سپا کنیں، وتی دریایا سپا، انشاءاللہ یک روچے کئے، وتی دریایا سپا کنیں۔ کنے نہ کنے؟ پدا دھرنا تیاری ہے۔ باندا انشاءاللہ مئے ٹالر مافیا کے خلاف اورماڑہ جلسہ ہے باندا۔ باندا ما کلمت ءَ رواں۔ بلو سکونی تاکا رواں۔ ماہیگیراں گوں باندا رئے مشورہ کنے۔ پدا بیگاہ اورماڑہ جلسہ کنے۔ 27 تاریخ ءَ دھرنا تیاری کنگا ایں۔ اے دھرنا انچیں دھرنا بی، اے دھرنا انچیں دھرنا بی۔ رائیونڈا شہباز شریف ءِ واب چلا حرام بی۔ 27 اکتوبر ءَ، 27 اکتوبر ءَ شما آئیگا تیار ئے؟ منشیات عام ہے، آپ نے جیونی، جیونی، سن 87 ءَ جیونی ءَ سئے مردم مئے، سئے چک مئے، سئے برات گوار، آ تیر گواری آشاں آپ لوٹے، اشانی سینہ ءَ تیر جتے۔ وزیر کیا؟ کیا؟ نام ءَ بگرے کیا؟ میر عبدالغفور کلمتی صاحب، سن 87 ءَ جیونی والے آپ لوٹے، آپ جاگہ ءَ تیر جتنتے۔ 35 سال ءَ بعد سی جیونی ءَ پدا شٹر ڈاؤن ہڑتال بیتا کہ مارا آپ بدے، پیسرا پتا۔ 35 سال ءَ بعد بچے جیونی والا انگا گوادر و جیونی پسنی اورماڑا 35 سال ءَ بعد ہم آپ لوٹگایا۔ شرمی گپے نہ، شرمی گپے نہ۔ 35 سال ءَ پیسر ہما چک کہ پیدا بیتا، آنی جوانے، آئیارا چکا، آئیا جوانے چکا، 35 سال تو اقتدار توکا ئے، انگا ما ہڑتال کنگے آپ واسطہ، تو بایدے نیم گلاس آپ توکا ببٹے۔ قوم انگا آپ لوٹگا ئے۔ زی، زی ایں گپے، زی ایں، زی ایں گپے، زی ایں۔ مئے یک گوارے چک مات، چک ماتیا، چکانی درد ءَ شتگ تربت ءَ جنازہ گوادر ءَ اتکگے۔ گوادر ءَ جاگہ نے۔ ضلع گوادر، پورا ضلع گوادر، اورماڑہ ءَ بگر تک جیونی ءَ مئے گوارانی علاج واسطہ یک جاگہ نے، تربت ءَ رواں۔ اے کئی شرم ءِ گپے، کئی واسطہ؟ کئی واسطہ شرم ءِ گپے؟ شما کار کتا؟ کار کتا؟ روزانہ جی ڈی اسپتال ءَ رئے، جی ڈی اسپتال والا گوشی کراچی۔ غریب ءِ چم در کئے، شر کراچی، ایمبولینس ءَ بیار، ایمبولینس کئے، چکا لوٹے، 55,000 روپے پہ کراچی لوٹے۔ امن بایدے حمل کلمتی تو اعلان کن، 35 سال تو ادا ظلم کتا، ایمبولینس ءِ روگ و آئیگ ءِ خرچہ تو وتی ہما حرام ءِ زراں چہ بدے، ہما حرام ءِ زراں چہ بدے۔ ما قوم ءِ چمانی ارساں گوں براتانی گندگ ءَ اسپتال ءِ تہا۔ وتی ماتانی چمانی ارساں گندگ ءَ۔ آئی گوشی کراچی ءَ برو، آ ایمبولینس ءِ پیسے دات کنگ ءَ نہ۔ آ ایمبولینس ءِ پیسے دات کنگ ءَ نہ۔ تو شما کار کتا؟ تو کتا؟ ارے مسقط ءَ کار کتا۔ تو کار کتا؟ تو ہما نکیں کہ دان ادا ور ایک دے گا مسقط ءَ۔ ہر وقت دان ادا وارتا، ایک دے گا تو مسقط ءَ شتے۔ بلے نی شش ماہ تئی کرا چکا؟ یالا چکا؟ اے شش ماہ ترا ما ہر پیما کار گرے۔ اے شش ماہ یک روڈے دو جاگہ تو بورڈ جنے دعا کنے۔ روڈ یکے بورڈ دو۔ ترا ما ہر پیما اکا ٹلوا وتی ہرا چہ کار نگتے کہ ما ترا کار گرے۔ ما ترا کار گرے۔ 40 سال کار گرے۔ شش ماہ بعد حق دو تحریک ایم پی اے کئے۔ شش ماہ بعد حق دو تحریک نمائندہ کئے۔ گڑا ما چاراں، ما چاراں ٹالر چتو مئے دریا تباہ کناں۔ اگاں دریا آت، گڑا حق دو تحریک ایم پی اے کلاشنکوف ءَ بڈا کن دریا ءَ رو۔ گڑا ما چاراں، ما چاراں چتو پبلک انت آپ نہ داں۔ چارو چدو واپڈا لین نہ داں، گڑا ہما کہ افسر لین نہ داں، آئی انچو گوادرا راہ نہ دے، ایمبولینس ءَ کنے گوادرا چہ کشن۔ انچو واپس راہ نہ دے۔ تو اے ڈولیں نااہل و نالائق ٹرالر مافیا ءِ سرپرستی وت 50,000 ایکڑ، لکھ ایکڑ ءِ مالک، لکھ ایکڑ ءِ مالک، 50,000 ایکڑ ءِ مالک۔ بلے نی تئی روچ کمکاں چکتگاں، کٹتگاں۔ بلے گوشی شما و کونسلری و کٹتا، چیا احتجاج کنے؟ اے کونسلری دن ٹرالر کونسلر ءِ دست ءَ، تو ہمائی ءَ بھی دیگا نے۔ آئی بھی تو روکتا، مارا حلف زیرگا نہیں لگائے، مئے چیئرمین ءَ نہیں لگائے۔ ظلم ءَ بچار، گوادر ءِ غیرت مندیں مردم اوشتاتگ ءَ، ظلم ءَ بچار۔ گوادر میونسپل کمیٹی ءِ شہر، اے میٹرو کارپوریشن کنگ بیتا، صوبائی کابینہ ءَ جام کمال ءَ منظوری داتا، لا ڈپارٹمنٹ ءَ منظوری داتا، لوکل گورنمنٹ ءَ منظوری داتا۔ صرف نوٹیفکیشن بچتا، اے حمل کلمتی ءِ یار عبدالقدوس بیزنجو نوٹیفکیشن کنگا نہیں۔ اے گوادر دشمنی نہیں؟ اے گوادر دشمنی نہیں؟ اے نیلگی پرچا؟ پیسرا گوشتگی کہ میئر بلکہ چیئرمین مئے کئے۔ بلے نی چیئرمین آئی ءَ نہیں، تو نوٹیفکیشن کا۔ تربت بھی، ژوب بھی، حب بھی، خضدار بھی، قلعہ عبداللہ بھی، پشین بھی، گوادر سرمائی دارالحکومت، بگ سٹی، گوادر پورٹ سٹی، اے میٹرو کارپوریشن نہ بی۔ کئے رکاوٹ ہے؟ کئے رکاوٹ ہے؟ ہمیں مر گوادر ترقی دے۔ گوادر ءَ ما ترقی دئیگ ءَ ایں۔ بلے ما شمانی تیاری کنیں لانکا بہ بندیں۔ 27 اکتوبر پدا وائی چوکا، پدا غیر معینہ مدت واسطہ دھرنا بی۔ شما تیار ہے؟ بستر ءَ گوں کائے؟ ورگ و چرگ ءَ گوں کائے؟